خاص کر تے ساڑے اس علاقے نے جڑے بھین بھرا تکنے آلے، انہاں کی خوشخبری دینے آں کہ چوہدری اخلاق صاحب پی ٹی آئی نے جڑے نامزد امیدوار سے، اس کے بعد ایم ایل اے بنے۔ جنوں میں اسد ہوئی کھلی رہے۔ جڑی آ لنڈے کوٹیاں شوٹیاں تکی سی۔ یہ نال ایک چٹا سوٹ ہی تکنا میں، نہیں، او تھے، او سی۔ چٹا سوٹ تے چلو، او سی تے اس وجہ یہ نکا بھائی سا، نکا میں تھوڑا جا۔ اے نکا بھائی تے تھیا سا، لیکن بہت بیڈ لک سی اس نے، کیا نے ہو؟ اے پچھے تکو چوہدری ہور ہیں، پچھے جڑا صحیح ہے۔ جناب، ماڑے سرا نے بالکل پورا پتہ لانا اتھے سامان ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے محمد ثاقب سرور، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جی، جس طرح کہ تساں کی دسیا سا، پچھلے دناں چ کافی دھیاڑے اتھے بارش نا سلسلہ، ایک زبردست سلسلہ جاری رہیا۔ تقریباً 4-5 دن لگاتار بارش رہی ہے اور بارش تھی بعد اج جناب ماشاءاللہ زبردست ایک سماں آ، دھپ جڑی ہے وہ نکلی ہے اور سردیاں نی دھپ تساں پتہ کہ جڑا نکلنی ہے، بڑی ایک خوشی ہونی ہے۔ کہ جس طرح کہ گرمیاں چ بجلی جانی نا، تے بجلی نے اچھنے نی خوشی ہونی ہے، اس طرح تے اپنے جسلے دھپ نکلنی سردیاں چ، تے اس نے ایک اپنا ہی مزہ ہونا۔ اساں کول اس طرح بھائی معین ہور وی موجود ہے جناب، کوٹلی آفیشل ٹی وی نے آنر ہے جناب۔ السلام علیکم۔ اساں جناب اس طرح موجود ہیں اپنے علاقے وچ، اتھا گراں وچ، اتھا ایک پلے گراؤنڈ آ، اتھا اج تک ماشاءاللہ بچے اج انجوائے کری رہے۔ تے آپ جی سناؤ؟ اللہ نا شکر ہے جی، ٹھیک ٹھاک۔ اج کیسا محسوس ہوئی رہیا؟ اج تے ماشاءاللہ دھپ ہی ہے اور سردی وچ کافی کمی ہے دن وچ۔ اے گل ایسی نا کہ او جسے بیٹری موبائل ختم ہونی ہے، 4-5 دھیاڑے بیٹری ختم ہوئی سی، اج چارج ہوئی گیا۔ چارج ہوئی گیا، ہاں، بالکل۔ تو پہلے لیٹی نا، چنگی تو پہلے سکائی، پھر اٹھیا میں ہن جلاں جا، تھوڑا پھری تری اچھاں، تے کیا کھیلنے سے میں جلاں میری نا کولی۔ او کافی دھیاڑے چکے اندر رہی رہی نا، تے لتاں ہوئی گئیاں سیاں جام، تے گراں محلے نے لوکاں کی اندر بہنے نی عادت کوئی نہیں۔ نہیں ہونی ہے۔ تے اس وجہ تھی بچیاں جناب، ویسے تے اج کل تقریباً کرکٹ تقریباً ختم ہی ہے۔ ختم ہوئی گیا، زیادہ والی بال نا، والی بال نا زور آ۔ والی بال نا زور آ اور بہت زیادہ زور آ، سارے بھیناں بھراواں کی بھی پتہ ہے۔ ہر جگہ جتھا بھی میچ ہونا ہے جناب، یا والی بالا نا میچ ہوسی، تے یا پھر والی بالا نا ہوسی۔ کرکٹ والا معاملہ ہن ختم نہیں رہیا۔ تے اور آپ جی سناؤ کہ اج یعنی کیا مصروفیات رہیاں اور کیسا رہیا اج؟ اج ظاہری گل کوئی ڈیلی نے کم سے، ماڑا تو تساں پتہ نا پڑھانے والا سسٹم اج ادھرے رہے ہاں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ باقی جڑا نا، اے تک ہن تھوڑا ایزی ہویا، میں جلاں انجوائمنٹ کراں۔ نال جڑا نا میچ تکیا تے نال چلو کوشش کرنے آں، تھی داڑھی رکھی وی۔ کیا پتہ کھڑاسن نہ کھڑاسن۔ کوشش کرساں جے کھڑائی ہے۔ ہاں، او اصل وچ نا، جڑا اساں نکے ہونے ہونے سے نا، تے کوئی بڑا اچھنا ہونا سا، تے اساں آخنے سے اسی کنا کھیلنے نے۔ ہاں۔ اے بڑا آ۔ ہاں، ہن میں گل ہے کہ اساں وی داڑھیاں تے پھر عمراں بڈھے بندے آں اساں وی۔ اساں کی وی نکے کھڑانے تے نہیں۔ تے جناب اتھے ویسے عاشر شارق صاحب وی موجود ہے، او جناب پچھے کھلتے ہوئے فیلڈنگ کری رہے۔ اور اج سارے بچے کیا بڑے کیا اج سارے انجوائے کری رہے اس دھپے کی۔ اور بڑا زبردست سماں آ۔ تساں ہن تساں تھوڑے جے باہر نے ویو تکو کہ ماشاءاللہ بارش دی بعد کتنا زبردست ایک نظارہ ہونا۔ تے ویسے جڑا او جھڑ تکو نا، جڑے پچھے سفید جھڑ ہے جی، ماشاءاللہ تکو کتنا خوبصورت نظارہ ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، واقعہ جی۔ اکثر تکیا سی تساں ویڈیو چ، فوٹواں چ، ہیں جی، اس طریقے نے نظارے اکثر پیش ہونے اور تساں اے آپ تکی سکنے سکرین تک نے۔ ماشاءاللہ کتنا خوبصورت نظارہ ہے جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں، سوہنا ہی ہے۔ اے پچھے تکو چوہدری ہور ہیں، پچھے جڑا صحیح ہے۔ جناب، ماڑے سرا نے بالکل پورا پتہ لانا اتھے سامان ہے۔ تے بہرحال ہن تساں کی تھوڑا ویو کرانے آں اپنے علاقے نا، اس نی گرینری جڑی ہے اور سنتھا وغیرہ، چیڑاں وغیرہ آئیاں، تے نال ہی پھر تساں کی ملنے آں اساں ویڈیو نے اینڈ پر۔ سو ساڑے جڑا علاقے نے جڑے سین سو چیک کری سکنے آں۔ جی ناظرین، تساں نال اساں ایک اور چیز شیئر کرنے جلے، خاص کر تے ساڑے اس علاقے نے جڑے بھین بھرا تکنے آلے، انہاں کی خوشخبری دینے آں کہ چوہدری اخلاق صاحب پی ٹی آئی نے جڑے نامزد امیدوار سے، اس کے بعد ایم ایل اے بنتے۔ ہاں۔ اور ایم ایل اے بننے تھی پہلے انہاں اس علاقے وچ، بلکہ پوری یونین کونسل، ہن خیر یونین کونسل نا درجہ دیوڑا انہاں تریڈی دہار کی، انہاں پہلے وعدہ کیتا سا کہ تریڈی دہار وچ اساں یونین کونسل بناساں۔ اور انہاں نے اے وعدہ وفا ہویا، اس نے پر اساں انہاں کی سلام پیش کرنے آں جناب کہ ماشاءاللہ انہاں نے اے وعدہ بھی ایک وفا ہوئی آ۔ بہت زبردست ایک احسن قدم آ۔ جتنے بھی بندے جو بھی ایک اچھا کم کرنا، اس کی اپریشیٹ اساں کی کم از کم کرنا چاہیے۔ یہ گل ہے۔ اور زبردست قسم نا یہ قدم آ انہاں نا جناب۔ اس نے اے ہوئی ہے کہ پہلے اساں یونین کونسل کٹھاڑ وچ سے ہاں، تاں ہن ساڑی یونین کونسل تریڈی دہار ہوئی ہے۔ اے ماشاءاللہ بڑا زبردست قدم آ۔ اس نے حوالے نال پوری ایک ویڈیو بناساں انشاءاللہ۔ کوشش کرساں اشفاق صاحب اگر اساں کی اویلیبل ہوئے، تے اشفاق صاحب کولوں پچھساں، کہ چوہدری ہور ظاہر گل بزی ہونے اگے پچھے اپنے معاملات ہی، تے انہاں کولوں معلومات گھنساں کہ کسے بنتا۔ اور باقی ہن ضمنی الیکشن جڑے او اچھنے پے، اور اس طرح آ کہ بھرمار ہے جی، اس طرح بھرمار ہے، ہر بندہ اس الیکشن وچ حصہ گھننے واسطے۔ حافظ جی، کیا پروگرام نے جنوں؟ جنوں میں اسد ہوئی کھلی رہے۔ جڑی لنڈے کوٹیاں شوٹیاں تکی سی۔ یہ نال ایک چٹا سوٹ ہی تکڑا ہونا، نہیں، او تھے، او سی۔ چٹا سوٹ تے چلو، او سی تے اسا کرنے آں، لنڈے جلنے، لنڈے جلنے آں اج، کوٹیاں نا بندوبست۔ تے ویسے اگر تکنے آلے بندے کسے پتہ ہوئے اج لنڈے کوٹیاں کیا ریٹ چلنا تے لازمی شیئر کرے۔ کمنٹ کری دسی چھوڑے۔ ہاں، چونکہ سننے اندر آیا کہ جڑا نا کوٹیاں نا جڑا لنڈے بازار وچ ریٹ سا، او وی کافی ہائی ہوئی ہے، چونکہ ہر بندہ الیکشن لڑنا پیا۔ اصل وچ اے آ کہ تقریباً عرصہ 20 کے 25 سال تو بعد اے بلدیاتی الیکشن آئے، اور بلدیاتی الیکشن تو چلو آئی ہے، لیکن بہت سارے امیدوار جڑے نا او ویسے ایک گل چوہدری جی سننے چ آئی ہے کہ سہنسے نی کوئی ماڑا 1 لاکھ تک کچھ آبادی ہے۔ ٹھیک ہے۔ یہ کوئی گل ہی نہ، تانے 1 لاکھ بندہ ہی کھلتا وا۔ یعنی کہ کل آبادی جڑی سننے چ آئی ہے گل، ہن کنفرم نہیں آ سکی۔ رجسٹر جڑے ووٹاں نی تعداد ہی اتنے، ہن اے آ کہ محل ہے پھر کتاب وچ چھپن ہوسی۔ انتخابی نشاناں نی اگر سارے بندے اگر کھلی جانے الیکشن وچ۔ البتہ جناب اے آ کہ اج نا سنا موسم تساں کی دسیا۔ تساں کی اتھا نا ہن موسم دا باقی چیزاں گرینری وغیرہ دسنے آں۔ پھر تساں کی ملنے آں ویڈیو نے اساں۔ جی، تساں تکیا ہوسی تے کہ معین صاحب گئے سے جناب بیٹنگ کرنے، انہاں کی انہاں کھلائی اڑیا سا، لیکن پہلی ہی گیندا پر آؤٹ ہوئی تے واپس آئی۔ آپ جی سناؤ، کیا وجہ؟ وجہ یہ نکا بھائی سا، نکا تھوڑا جا۔ اے نکا بھائی تے تھیا سا، لیکن وہ بیٹ لگ سی، کیا نہیں؟ کیا کرنا چاہیے؟ عرصے بعد جلا کرکٹ کھیڈو نا، تے ایہا کچھ ہونا۔ ہاں۔ حافظ ہوراں نے جناب پہلی گیندا پر بولڈ ہوئے جناب، اساں تساں کی بالکل سلو موشن وچ دسنے آں، تاکہ اے کس طرح بولڈ ہوئے، پھر تساں کی اگے ملنے آں۔ جی ناظرین، اساں تساں کی ویو کرایا اتھے نا اور دسیا کہ کس طرح ماشاءاللہ بچے انجوائے کری رہے اور بلدیاتی الیکشن نے حوالے نال وی تساں نال مزاحیہ جا دو چار الفاظ کیتے۔ اگر کسا کی دلے وچ کوئی چیز بری لگی ہوئی تے اساں تہہ دل تھی میں جناب معافی منگنا ہاں، کیونکہ میں جسٹ فن واسطے آخیا سا۔ ہر ایک بندے نا جناب بالکل حق آ، اگر کوئی الیکشن وچ حصہ گھننا چاہنا تے بالکل ضرور حصہ گھنے۔ اور جڑا اچھنے آلے الیکشن ہے، اساں امید کر رہے ہیں کہ اللہ تعالیٰ نی ذات اس کی خیر و عافیت نال کرن، جس طرح کہ اساں نے پہلے اتھے الیکشن ہوئے، اور علاقے نی بہتری واسطے اگر کچھ بھی ہونا ہوندا، اساں کی اس چیز نی بے حد خوشی ہے۔ جی ناظرین، تساں کی اساں ویو کرایا اتھا نا، اور اتھا جڑے چھوٹے بچے وغیرہ کھیلی رہے سے، اور ساڑے حافظ معین صاحب جڑے بیٹنگ وغیرہ کیتی نے، اس نے حوالے نال تساں کی دسیا۔ جسٹ فن مذاق واسطے اساں تساں نال ایک ویڈیو شیئر کیتی ہے کہ چلو موسم تھوڑا چینج ہوئی گیا، اج دھپ سی تے میں ہا اس دھپے نی وی ویڈیو ضرور ہونی چاہنی ہے کہ ماشاءاللہ ساڑا علاقہ ہن بالکل زبردست ایک ویو جڑا نا پیش کرنا پیا۔ کہ امید ہے کہ تساں کی اے ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اگر تساں کی ویڈیو پسند آئی تے اس کی لائک، کمنٹ تے شیئر کرنا ہرگز نہ بھولے۔ ساڑے بہت سارے بھین بھرا ساڑیاں ویڈیو کی تکنے لیکن انہاں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، تے جنہاں جنہاں چینل سبسکرائب نہیں کیتا، ساریاں کا اپیل ہے کہ ساڑا چینل وی سبسکرائب کری کنے۔ تے انشاءاللہ اس طریقے دیاں مزید ویڈیو تساں نال پیش کرساں۔ پھر حاضر ہوساں کسے نئی ویڈیو نال، تب تک اللہ سوہنے حوالے۔